ڇانگ ڇونگ. ظل الاهي. جلدي جلدي اسان کي راڳ سيکار. جو حڪم عالي جاه. شروع ڪيو وڃي. هر ڪم ۾ ٻه چار مجبوريون. هر ڪم ڪار ۾ ٻه چار مجبوريون. هڪڙي پيار ۾ هزار مجبوريون. هڪڙي پيار ۾ هزار مجبوريون. سولو ڪريس. دربار جو وقت ٿي ويو آهي. ها دربار جو وقت ٿي ويو آهي. قسم آهي مون کي هن ڳڙ تورڻ واري ساهميء جو. ڌمچر درٻار ۾ انصاف ٿيندو، انصاف کان سوا ڪجهه نه ٿيندو. ڪنيز، هي ساهمي کڻي ملڪه حوالي ڪر ته سنڀالي رکي. اي آئون ڇا ڪيان هن ساهمي جو، مون کي ڪو هٽ کولڻو آهي ڇا؟ ڇانگ ڇونگ. ظل الاهي. ڏوهاريء کي پيش ڪيو وڃي. ظل الاهي. ظل الاهي جو اقبال بلند هجي. ڏوهاري پاڻيء جو چور آهي ۽ ٽنڊيل آهي. ڏوهاريء کي پيش ڪيو وڃي. انصاف کپي مون کي انصاف کپي عالجا انصاف کپي مون عالجا مون کي انصاف کپي عالجا. گهڻو نه ڳالهاء توسان انصاف ٿيندو. ڏوهاريء تي الزام آهي ته هو ننڍن کاتيدارن کي رنج ۽ وڏن کاتيدارن کي خوش ڪندو آهي. رعايا جو هن تي الزام آهي ته هي پاڻي وڪرو ڪندو آهي. ڏوهاري، سچ سچ ٻڌاء توسان انصاف ٿيندو. گهڻي ڪلو پاڻي وڪڻندو آهين؟ اي عالجا، اي سچ سچ ٻڌائي توک. اي عالجا، پاڻي جو وڪرو ته وڏي پيماني تي ٿئي ٿو. اي اسين جيڪي آهيون نه اسين، اسين ته رڳي وصولي ڪري وري مٿي پهچائيندا آهيون. ها، نالا آئون ٻنهي انهن جا وٺندس ڪونه. گستاخ، بي ادب، تنهنجي اها مجال جو ڏوهارين جا نالا نٿو وٺين؟ ڇانگ ڇونگ. جو حڪم عالي جا. هن کي پاڻيء ۾ غوطا ڏياريا وڃن. اي سائين پاڻي ڪوسو آهي ڪي ٿڌو؟ سائين هي ويچارو پاڻ کان پئسا به ڪونه ٿو وٺي پاڻي جا هن ويچاري کي انعام شنعام ڏئي معاف ڪيو. عالي جا، پاڻي ته خدا جي نعمت آهي، جيڪي غريبن جو پاڻي بند ڪن ٿا تن جي زندگي تنگ ڪئي وڃي. ڇانگ ڇونگ، هن ٽنڊيل کي پاڻي تقسيم ڪرڻ جا سمورا اختيار ڏنا وڃن. ضد الاهي، هي توهان جو ساهميء وارو قسم، هي انصاف. آئون خود اهو چاهيان ٿو، پر گهرو ويڙهه جي ڪري بيوس اٺن بار ڇڏيا.